تشعفس تشعفس. خش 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 ماشي خش ماشي. انا شطول وين؟ خش، انزل انزل يا عمار. شنو ها؟ الله يكسر، يخرب بيتكم ان شاء الله، الله يكسر ايديك يا معفن يا زبال. لا، القرآن والمصحف، لا. وليه؟ الله يكسر ايديك، يخرب بيتكم ان شاء الله، والقرآن ما راح، تعال، هو ينقل والقرآن. okay okay okay. صار لي ساعتين. okay okay okay. الله ياخذك، الله كسر لي مخه. يا حبيب قلبي. لا لا. okay، الحين الحين. والله ايش شعري منكم. اخ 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 اخ. ما تقدر. يا اضربه اضربه حبيب قلبي. زباله. اسف بيسان، والله اسف اسف. بس راسك. خلاص، والقرآن. زين، سامحني بس راسك، سامحني اذا بس راسك. بوس راسي، شو بوس راسي؟ والله ابي ابوس راسك. يا. تكفى. خلص، خليه يقوم يكنس هو وينظف. انا ابوس راسك. معفن يا زبال يا. يعني بيسان. خلاص، اتكبر بالارض يا معفن يا زبال، اطلع لبرا، اطلعوا لبرا، اطلع، تعالوا، لا، اطلع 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 لبرا. اسمع. فين؟ آه يا زبال، الله يرحم يوم كنت تجيني بالباص وتقول لي عمي بيسان حللي في غنية بدي اياك تسمعها، والله ولعبت يا زهر. الله يرحم صمون فلافل كنت تشتري ب 100 فلس يا زبال يا معفن، صرت تركب مارسي وبعد رولكس. الله، هذيك انت شو فهمك بالرولكس يا معفن؟ انت وينك وين الرولكس؟ شفت الفرق؟ انك انت معفن وصرت ادمي، وانت للحينك معفن. يا معفن يا بو عليك يا كلب يا واطي، راكب مرسيدس الزبال، مو بقى غير زبالين يركبوا، لو عارفه شركه مرسيدس والله تمحيك. يا عم تجرحنا. يا عم تجرحني، تعي شوفي يا الزبال، تعي شوفي هذا الزبال المعفن، كان زبال والقران. حي هالراس. الله يحييك. حي هالراس. هلا بالحبيب. كل اللي طلبته جبته. بس تسلم. كل اللي طلبته جبته. دلت مكان الحين. اي، دول حط هذيلا بالفلين، الباقي احطهم بالثلاجه انا. ماي. حطهم وحطهم بالفلين لانه ما في مكان ثلاجه. يما يما، تستحي تو عادل. عدول عدول، حطهم داخل الفلين. فهود، خالي، حطهم دقيقه، خل اجيب من الثلاجه. وين احطهم؟ حطهم بالفلين. شنو هذا؟ تمساح؟ خالي يرحم الله صداهن. بعدين راح اقول لكم الديكور هذا كله من وين، بس خلينا نخلص. نفس، ابي اتنفس، ما خلاص مستقبلي انتهى، ضاع مستقبلي. قوم التيم يدق علي رقم غريب، يعطيك العافيه اخوي، ايش دعوه داز الكلام الكفر؟ قلت له من انت؟ قال انا المطعم. قلت ايه انت، وانت ليش ما قاعد ترد وهاتني؟ قال بحلال كنت قاعد اصلي، الله يهداك، شبيت علي نار وشرار، طولي بالك. قلت له انت شو اسمه؟ كان اتذكر انه قاعد يقول لي تعال لي. وانا كنت قاعد اصلي وقتها ما سمعته عشان ارقى موقفي. قلت انت اللي شو اسمه ابو سنة وشهرين؟ اي اسف، انا داز كلام حق الاولاني اللي ما في اولاني، هو ما في اولاني، داز كلام حق الاولاني مو حقك انت. لا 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 لا، اعذر السموحه، لا لا. يلا، انا وين كنت؟ بالسالميه. هو قاعد يسولف فيها، بدات مكالمة ايش كثر؟ 30 ثانية. انا وين؟ بالسالميه. 30 ثانية انا بالديره عنده عشان اوقع العقد، يعني ما بيطوفني لحظه. المهم وقعت وياه عقد، وقعت وياه عقد، مو وقعت العقد، ضمنت مستقبل سنه. الحين انا وضعي شنو؟ بال safety. ان انا ضمنت عقد سنه. الحين انا ضمنت عقد سنه. ولا كلمني مطعم ثاني. انت يا شنو مشي؟ يعطيك العافيه، الله يعافيك، شلونك، اخبارك، من الكلام. ابي اسوي دعاية. قلت والله اخوي تبي الصراحه، بيني وبينك ما اقدر اسوي لك. قال ليه؟ بعدين كان طالع لي صيت انه دعاية والعرادي قوي دعاية. قلت ليش؟ قال لنا في مطعم نفسه ستيك. انت هذه خلاص. خلاص خدت امشي سنين. انه في مطعم ستيك نفس القصه، يبي دعاية حق سنه، تعطيني اكثر؟ اي سنة وشهرين؟ اي؟ قال سنة وشهرين. قلت له حلو يدك، هو ما في ستيك بالحياه. انا قلت عشان اضمن مستقبل سنتين، فضمنا هذا وهذا. 1250 بالشهر على سنة هذا، عرفت؟ ضمنت. حلوين. رحت قلت حق الوالد والوالده: شوفوا، تقاعدوا، خذوا كل اللي انا خذيت. ايش هذا اللي هذا سويت انا كله كله كله. مشيت على هالقصه. مع الوقت، مع الوقت، كل ما يكلمني احد، اسمع، هذه اقوى سالفة صارت لي. كلمني واحد، كلمني واحد عنده suite، اتذكر ايام بحولي. قال لي انا عندي suite بس على بيتزا. قلت له واحد كلم، قال لا ما في احد، بس انا وحيد. قلت له صح، اخوي انا ضيع ولا اسف، صح. لا، قلت له بالغلط كلمني بيتزا، انت بيتزا suite. اسمع، واليوم اللي بعده يوم تشاورنا انه خلاص لين سعرك 250 دينار على الدعايه، تسوي 10 دعايات عشان تاخذ 1200، ما يصير، سوي لك شيء ثاني من هالكلام، لازم تزيد سعرك. قلت انا صدق لازم ازيد سعري، سعري 250 ماك فايده. قلت اي واحد بيكلمني بالدعايه بزيد عليه السعر بشيء خيالي. 4 ايام، 5 ايام ما في احد كلمني. سابع يوم دق علي واحد: الو يعطيك العافيه. حتى ما قلت الله يعافيك ولا الو يعطيك العافيه، ما قلت الله يعافيك، ما قلت ولا شيء. بزيد السعر 800. قال لي شنو؟ قلت له 250. شفت كنسل عاليه، تميت بالتطويل على السعر. الحين الله يزيدك من خيره. ها؟ الحين 250. طيب زين، تميت بالتطويل على السعر. الحين الله يزيدك من خيره. ها؟ الحين 250. طيب زين. بس والله فشل. يقول اللحم مالهم مريح، مو نفس اللحم مالنا، خروف تعبان ما له خلق، رايح خلقه بس يدور متى يتوفى عشان ناكله. اللحم مالهم دكتور يقول له مهندس بيطري. انا 50 مرة تعبت ولا حد المستشفى. بس team الناس كلها مشت، بس team الناس كلها مشت، طاولت لفيت ست لفات. اسمع، لو ما اخذ اعزمكم على يوم الخميس.